عيد جي، حج جي مبارڪ هجي. خدا تعاليٰ توهان کي، توهان جي اولاد کي، توهان جي مٽ مائٽن کي، پاڙي وارن کي پنهنجي حفظ و امان ۾ رکي. الله تعاليٰ پنهنجي حبيب جي صدقي ۾ توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. خدا تعاليٰ هي جو بغير موسم موسم مٽجي ويو آ انهي بارشن ۾ توهان کي پنهنجي حفظ و امان ۾ رکي. جو به بارش پئي رحم ۽ برڪت واري بارش پئي. خدا تعاليٰ توهان کي توفيق عطا فرمائي جو انهي مهنگائي کي مقابلو مهنگائي کي منهن ڏئي سگهو. انشاء الله تعاليٰ خدا تعاليٰ توهان کي اسان کي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. توهان پنهنجي ٻارن جي تربيت تي ڌيان ڏيو، ٻارن کي پڙهايو، ڇوڪرين کي پڙهايو، پڙهندا ته انهن جو مستقبل هوندو. ٻيو هاڻي کان ئي توهان پنهنجي ننڍي ٻارن کي ذهن ۾ اهو ڳالهيون وجهو جو پاڪستان جي فوج اسان مان آهي ۽ اسان فوج مان آهيون، اسان هڪٻئي کان پري نه ٿا ٿي سگهون. اهو پنهنجي ٻارن کي هاڻي کان ئي سمجهايو، ڇو جو ان فوج جي ڪري اسان عزت سان گهمون پيا. سرحد تي سرحدن تي ٻوڏ اچي ته اهو فوج ٿي ڪم اچي، زلزلي ۾ به اهو فوج ٿي ڪم اچي ۽ خدا تعاليٰ اسان جي فوج کي ايتري همت عطا فرمائي جو انهي ملڪ جي ۽ اسان جي حفاظت ڪري سگهن. آمين. باقي جو اسان جا ننڍا کاتيدار آهن. ننڍا زميندار آهن، انهن کي مان اهو ئي چوندس جو ڪجهه مال ڌاريو، مال ۾ برڪت به آ، ڳئون هجي، ٻڪري هجي، انهي مان توهان کي برڪت جو، عزت جو فائدو ۽ منافعو به ملندو. باقي منهنجي طرفان. جماعت کي، پاڙي وارن کي عيد جي، حج جي مبارڪ به ڏيجو ۽ سلام به چئجو. بسم الله الرحمٰن الرحيم. اللهم صل علي محمد وعلي آل محمد. اي ميري پروردگار تو اپني حبيب ڪي صدقي ۽ پنجتن پاڪ ڪي صدقي ۾ تمهين قبر ڪي عذاب سي بچا، دوزخ ڪي عذاب سي. اي ميري پروردگار هم گنهگار هين محمد صلي الله عليه واٰله وسلم ڪي صدقي ۾ هماري گناه بخش همين قبر ڪي حساب ڪتاب سي پناه ۾ رک. اي ميري پروردگار تو هماري رزق ۾ روزي ۾ برڪت عطا فرما. اي ميري پروردگار محمد صلي الله عليه واٰله وسلم ڪي صدقي ۾ تو همين هر آفت هر آزمائش هر تڪليف هر مصيبت سي پناه ۾ رک. اي ميري پروردگار تو همين هماري اولاد ڪو هر تڪليف سي بچا. ميري دعا قبول فرما. اللهم صل علي. لا اله الا الله محمد رسول الله.